اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل ہروک آتے خلیل ساجن نا کنڈان السلام علیکم۔ انت حال نما؟ جوڑ اورے؟ بڑ تکڑا، شکر اللہ نا احسان۔ ای اینو نم کن اسہ پوسکنو اسٹوری سے ایسونٹ بسونٹ۔ کل آن مست ہمو اسٹوری نا ہرا کہ اسکرین ءِ نم خننگ ٹی اورے، گڑاس ویڈیو چلینگنگ ٹی ءُ۔ ہرا کہ اینو پگہ نن پانہ جدید ٹیکنالوجی نا دور ءِ، سوشل میڈیا نا دور ءِ۔ لیکن داخس ہم سوشل میڈیا مف ہرا کہ نن تینا ہمو عزت ءِ، غیرت ءِ، وقار ءِ، یا ہمو ثقافت ءِ، یا ہمو کلچر ءِ نن مجروح کینک۔ اینو نن خننگ اٹن مختلف ایپس آک ہرا کہ دا 30 سیکنڈ یا 1 منٹ ئنا ویڈیوز کہ جوڑ مننگ اٹنو، چنکا چنکا ایپس آتیا، داتیٹن اللہ معاف کے بے غیرتی بھاز مننگ ٹی ءِ، بے حیائی بھاز مننگ ٹی ءِ۔ ہرا کہ ننا پچ و پوشاک ہرا کہ خاص کر ای زالبول آتا پاننگ اٹنٹ، ہرا کہ نیاڑی تا پاننگ اٹنٹ، اے کہ ارے ہندا پچ و پوشاک آتے بینرہ، ہندا چنکا ویڈیو جوڑ کیرہ، اسہ عجیب و غریب حرکت کیرہ۔ دا اسہ غلط و تاثر اس کائک۔ کنا خاص کر اینو نا ویڈیو جوڑ کننگ نا مقصد ہم ہندادے کہ خاص کر نن تینا ہمو ایلم تے یا ہمو عزت دار آ ایڑ تے دا پہہ کننگ نا کوشش ءِ کینک کہ دا اسہ غلط و عمل اسے۔ یعنی the social media ءِ نا دا پچ و پوشاک آک ہر دنیا نا کونہ کونہ غا کارہ، ایڑے خننگرہ۔ نا اسہ بھاز بھلو پن اسے بلوچی یا براہوئی، نا اسہ عزت اسے، نا اسہ مقام اسے، نا اسہ غیرت اسے، لیکن بدقسمتی ٹن نن تینا ہمو عزت، ہمو غیرت، ہمو کل ءِ گیرام کرینن، صرف گڑاس کہ لائک یا گڑاس کمنٹ نا۔ ای منہ دے مست اسہ ویڈیو اس خناٹ ہرادے کہ نن شیمیل پاس تے یا ہجڑا پاس تے یا کدڑا پاس تے، ہرا کہ دا برام آتیا ناچ کیرہ، ڈانس کیرہ، اوفتے اسہ کمنٹس اس خناٹک۔ او تینا اسہ وائس اسے ٹی پاننگ ٹی اسکہ کہ نن چار پیسہ نا خاطر کن اسٹیج آ لگنہ، ڈانس کینہ، رقص کینہ، صرف نن کہ چار پیسہ اس برے ٹمکا خلینہ۔ لیکن بدقسمتی ٹن او پاریکہ کہ گڑاس ہندنو شریف زادی اراتا بندغ آک اریرک، ہرا کہ عزت دار اراتا بندغ آک اریرک، او صرف گڑاس لائک کن اور گڑاس کمنٹ کن ننے آنبار ٹمکا خلیرہ، رقص کیرہ، ڈانس کیرہ۔ تو دا اسہ خرابو عمل اسے۔ اور خاص کر ہرا کہ دا ای ویڈیو تے کشانٹ، دا مختلف ایپس آتیان ای کشانٹ تا نمے نشان تننگ کن۔ لیکن بھاز جاگہ بدقسمتی ٹی اسہ پین ہیت اس ہم نیام ٹی بریکک۔ کہ نن اینو خننگ ٹی ان، ننا ہرا کہ ایپس اکو ہندا 30 سیکنڈ، 40، 50 سیکنڈ نا ویڈیو کریرک، داتیا فخریہ لکھوک ءِ، ہرا کہ مسڑ نا پن مریکک، بھلے پن تے فیک مریک، لیکن قوم ءِ تینا لکھنگ ٹی ءِ۔ تینا ساتھ پن تے فیک، قوم تے اوریجنل۔ او تینا قوم ءِ لکھنگ ٹی نے، اونا قوم ئنا ہرا کہ بھلا میر و معتبر آک، سردار و نواب آک، ٹکری و ملک آک اریرک، ہرا کہ جوانو پن تخرہ یا جوانو پن گدریفینو، تو دا پن اتون اوار اوار نی پن ہم خلکنس، تینا قوم ئنا پن ءِ خلکنس اور اوڑتون اوار نی رقص و ڈانس کننگ اس، گڑاس لائک اور کمنٹ نا خاطران دا اسہ غلطو عمل اسے۔ لیکن جاگہ جاگہ کنا جند ای کہ دافتے خنوہ نا، کنے دا افسوس بریک کہ ای دا سوچوہ، آیا دا اراٹی نرینہ افک؟ آیا دا اراٹن باوہ نا شکل اٹ نرینہ اس اف، ایلم نا شکل اٹ نرینہ اس افک، یا پین الہ مار، تاتہ مار، ماما مار، آیا دنو اسٹ اس ہم افک کہ او خنے، دافتے ہرے، دافتے روکے، دافتے پائے کہ نی انت کننگ ٹی اس؟ نی تو ننا قوم ئنا، زبان نا، کلچر نا، ثقافت نا پورا پن ءِ بدنام کننگ ٹی اس۔ آیا ننے ہندا گڑا کن خوانفن؟ خواننگ غلط افک۔ نن داسہ ہم پانہ کہ ننا ہرا ایڑک عزت اٹن، کالج آتیٹن، اسکول آتیٹن، یونیورسٹی تیٹ خواننگ ٹی ءُ، یعنی جوانو مقام پیدا کننگ ءُ یا خوانفنگ ءُ، ٹیچر ءُ، دا اسہ جوانو کاریم اسے، لیکن دا گڑا غا نن کبھی غلط پاپنہ۔ ہندا خاطران جاگہ اس شاعر ئنا شعر اس پائکک کہ بے پردہ مسک زالبول، بے پردہ مسک زالبول، مارتون اوار خوانک سکول، بازار تیٹی چکر خلیک، گوہانے خاندان نا کہ رول۔ واقعی، لیکن نن واہم تعلیم ءِ غلط پاپنہ، خراب پاپنہ۔ تعلیم انسان نا مسٹمیکا خن ءِ، شعور آگاہی تننگ نا خن ءِ، لیکن تاکہ حرکت آک مننگ اٹنو، ہراکہ ویڈیوز آک جوڑ مننگ اٹنو نا، ننا بلوچی پچ اور کلچر آتیٹی مننگ اٹنو، دا اسہ بھاز غلطو عمل اسے، بھاز غلطو کاریم اسے۔ اور خاص کر the video جوڑ کننگ ننا معاشرہ ٹن، ننا بلوچستان اٹن، بلوچ براہوئی کن نن تو دادے معیار اس تین کہ سمجھنہ، عیب اس تین کہ سمجھنہ تے۔ ننا ہرا ٹائم کہ نم تینٹ خنانورے ہرا کہ ایلو صوبہ غاتا کریرک، برام اس مریکک، اوفتا اسہ خوشی اس مریکک، او باقاعدہ طور اٹن ہرا کہ دول خلوک خلوک ءِ، ہتیرہ نیاڑی تے نیام اٹ سلفرہ، چاپ خلیرہ، لیکن نن تو دن مست الویکہ، نن تو دا وڑ مست کتوینہ۔ نیاڑیک ننا دہیرہ سے آ، اسہ حویلی سے ٹن، چارما کنڈ آن بند، پڑدہ ٹن، ہموڑے چاپ خلکرہ، شعر خلکرہ، انت اس کہ کریر، نرینہ کو تا کنڈ ہنتوسہ۔ نن تو اے غیرت اور پردہ والا بندغ آک اسنے، لیکن اینو انت مسک؟ اینو فخریہ لکھنگن، کوئن کوئٹہ، کوئن مستونگ، کوئن قلات، کوئن خضدار، مطلب، دا تینا فخریہ لکھنگ اٹی ان۔ آیا نن مخلوق کہ انت پیغام ایتنگ اٹی ان؟ آیا دا بلوچی آ نن پچ آتے بیننگ اٹی ان؟ دافتے ٹن اللہ معاف کے، نن رقص و ڈانس کننگ اٹی ان، نن خن تیا من اس کجل خلینہ، عجیب و غریب و اشارہ کینہ، عجیب و غریب و حرکت کینہ، زال و بولک، آیا نن انت پیغام ایتنگ اٹی ان؟ آیا نن داسہ دا سمجھنک کہ بلوچ آن، بلوچستان اٹ رہینگوک آ یا بلوچ براہوئی آن آیا ہمو غیرت ختم مرسا ہننگ اٹی ءِ؟ آیا نن ہمو تینا باوہ پیرئی آ رسم رواج آتے ختم کننگ اٹی ان؟ صرف دا پچ آتے فیشن اسک بیننگ اٹی ان؟ دا پچ ننا صرف فیشن نیاڑی نا افک، دا پردہ ءِ۔ دا ہرا کہ ایلو قوم آتا زبان تا نیاڑی تا پچ اتر ہاف بازو بریرہ، یا اللہ معاف کے داخہ زی خچ مریکک، یا پتلون نما و شروال اس بیننگک، لیکن ننا ایورک اخس عزت اٹن، بھلن، دن گول گول، مطلب، نیاڑی فل اوٹن باپردہ ءِ، لیکن نن دا باپردہ ءِ بے پردگی استعمال کننگ اٹنن۔ یقیناً ہرا کہ ہروکا سنگت آکو، ہرا کہ ایلم کو، ہرا کہ باوہ غاکو، اوفک ننا ہیت ئنا مقصد ءِ سمجھورک، او تینا اراغ ءِ دانگینگ ہرورک اور تینا ارانا ماحول ءِ ہرورک، اوکا پد شاید اسہ جوانو عمل ئسے نا کنڈا ہرورک۔ لیکن جاگہ سے ہیت اس وام پاوہ کہ جاگہ جاگہ ہندن مریکک، نن تینا ارانا، تینا خلق و خاہوت نا عیب ءِ اپنہ، مسٹمی کڑے دو سرفنہ۔ ایپار نا دیوال نیام ئنا ہمسایہ ءِ خراب پانہ کہ فلانی نا مسنگ دن کننگو، فلانی نا ماک دن کننگو، فلانی دن کننگ اٹی نے۔ اسہ وار نن تینا ہم ارا ءِ ہرنک۔ آیا نن ہرا کنڈ ءِ ہننگ اٹی ان؟ اگر دا کنا ویڈیو غان یا ایلم ئسے نا، ایڑ ئسے نا، باوہ ئسے نا، کس ئسے نا است آزاری مسنے، داڑکہ اوڑان معذرت خواوہ۔ اسہ وار ولدا آخیر ٹی سنگت آتیان ننا گزارش ءِ کیوہ کہ ہمیشہ نن نم کہ جوانو جوانو ویڈیو، نصیحت آموز ویڈیو، براہوئی نا پوسکن آ شعر پاروک آ گلوکار تا شعر آکو، ہراکہ پوسکن انگا ڈرامہ غاکو، بلوچستان نا خوبصورتی ڈاکومنٹری کو، اسپورٹس نا پروگرام آکو، دا کل نن نم کہ یوٹیوب آ ایتنگو بننگن، محنت کننگن، ننا پورا ٹیم محنت کننگے، کوشش کننگے، نم کہ ویڈیو جوڑ کننگے، تو اسہ لائک اس یا سبسکرائبر اس ننا حق مریکک۔ سنگت آتیان خواست ہندادے کہ بایدے او ننا چینل ءِ سبسکرائب کیرک، لائک کیرک۔ بروکا پروگرام اسکان خلیل ساجن اجازت ایترے۔ اللہ حافظ۔